عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله تكونوا في صحة جيدة. توس لي بارون لي زيليف، كامل العائلات. وإن شاء الله يا ربي الأولاد تاعنا يتحصلوا على نتائج مرضية إن شاء الله في هذا الفصل، فصل الثلاثي الثاني. دونك اليوم ان شاء الله بغيت نقدم لكم اون بيتيت ريفيزيون، مراجعه فيما يخص لي كلاس دو 3 اني بريمير، اقسام السنه الثالثه ابتدائي في ماده اللغه الفرنسيه. مراجعه شامله ان شاء الله اللي تساعدكم باش تعاونوا وليداتكم وتراجعوا لهم في المنزل. ولهذا انا حضرت دي فيش. هاد لي فيش نورمالمون يساعدوكم بزاف في المراجعه، دونك تبعوا معايا لا فيديو حتى للاخير. دونك انايا جي بريباري دي فيش. هاد لي فيش باش يساعدوكم ويساعدوا كامل التلاميذ والامهات لمراجعه لاولادهم في المنزل. هما دروس مختصره، دي ريزومي، وان شاء الله يا ربي تستافدوا منهم. دونك تبعوا معايا لا فيديو جوسكا لا فان. دونك هنايا لا بروميير فيش عندي كون فو فوايي l'alphabet. اوتوماتيكمون باش نوليو تكون عندنا ماده جديده ولا لغه اجنبيه جديده، خاصنا نتعرفوا على الالفابي تاعها اللي هي الحروف. دونك هنا عندنا الالفابي ان فرونسي، دونك حروف اللغه الفرنسيه اللي فيها 26 لتر، 26 حرف. هنا راني نشرح باللغه العربيه باسكو بزاف جاوني في لي كومونتير قالك استاذه علاش ما راكيش تشرحي لنا باللغه العربيه. دونك خاصه لي بارون اللي في المنزل وما يعرفوش، معليش نتعلموا كامل، نشرح لكم باش تجيكم بطريقه سهله باش توصلوا لو ميساج فاسيلمون افون زونفون. دونك هنايا قلنا لي لتر اللي هما الحروف اللغه الفرنسيه اللي هي الالفابي. هنا عندنا لي فويال وهنا عندنا لي كونسون. دونك لي فويال هما الحروف المتحركه ولي كونسون اللي هما الحروف الساكنه. دونك عندنا ici 6 voyelles، 6 voyelles. عندنا le A, le E, le I, le O, U et le Y. Ou les consonnes B, C, D, F, G, H, J, K, L, M, N, P, Q, R, S, T, V, W, X et Z. Donc pour une première étape, normalement التلاميذ تاعنا ولا les élèves تاعنا ils apprennent par cœur l'alphabet de la langue française. Après j'ai donné quelques exemples. Donc à partir de ces lettres ou bien de l'alphabet, on va produire des mots ou bien des phrases. J'ai donné un exemple, un mot lié al kalima, par exemple une école, madrasa, ou bien une phrase liée al jumla, je vais à l'école, je vais à l'école, pardon, أنا أذهب إلى المدرسة. دونك هذه بالنسبة للحروف بين الألفابي اللي خصو وليداتنا كامل يحفظوا الألفابي في المنزل. لا دوزيام ايتاب نتكلموا على الكتابة. Donc la deuxième fiche c'est à propos de l'écriture الكتابة. comment écrire en français ولا كيف أكتب باللغة الفرنسية. هنا نهضروا نتكلموا على الشكل، من بعد نتعمقوا أكثر في كتابة ولا كيفية كتابة الحروف باللغة الفرنسية. دونك هنا عندنا دو فاسون d'écrire en français. عندنا l'écriture en script اللي هي الكتابة، كتابة الكتاب l'écriture du livre، وعندنا l'écriture en cursive اللي هي l'écriture du cahier اللي هي كتابة الكراس. الفرق بيناتهم هو أنه الكتابة تاع الكتاب تجي كتابة متقطعة، تدير الحروف ما يجوش متلاصقين مع بعضهم بعض. دوك من بعد نمد لكم في ليكزامبل. ici regardez vous avez école الحروف école. Donc école et le C ou le O, L, E sont pas liés, ماشي متلاصقين. Par contre l'écriture en cursive اللي هي كتابة الكراس، الكلمة أو الحروف عفوا تجي تكون متلاصقة.
école. دونك regardez نلصقوا الحروف ما نكتبوهمش بطريقه منفصله. دونك هذه بالنسبه لكيفيه الكتابه. بعد نطرقوا لي سيلاب. لي سيلاب qu'est-ce que ça veut dire une syllabe؟ اللي هما المقاطع اللفظيه. المقطع اللفظي. مقطع لفظي ça veut dire النطق تاع soit une lettre ou là une voyelle, soit une consonne ou là une consonne avec une voyelle. ça veut dire هذاك المقطع اللفظي اللي يخرج من الفم هذاك لوحده يسميوه une syllabe. par exemple هنا نزيدو نفهمو بالشرح. عندنا ça la د. regardez ça مقطع لفظي وحده. لا عاوتاني مقطع لفظي وهنا دو. دونك من هذا لهذا نغيروا المقطع اللفظي نغيروا لا سيلاب النطق يتغير. سا لا د تو ما ت farine cerise patate. ce sont des mots à 3 syllabes. كلمات ب3 مقاطع لفظيه. Donc, dit concernant les syllabes, parce que généralement, on donne la question, découpe par exemple les mots suivants en syllabes. Donc, نعلموا وليداتنا واسمهما les syllabes باش هكا يعرفوا يقسموا الكلمة. Donc, la suite de l'écriture, donc la troisième fiche, comment écrire les lettres. Donc, هنا راكم تشوفوا comment écrire les lettres. كيف نكتب الحروف. تعرفنا على النوعين تاع الكتابه l'écriture en script et l'écriture en cursive. الان كيفاش نكتبوا باللغه الفرنسيه. دونك هذه بطريقه مبسطه وبطريقه سي ان ريزومي. شغل ما كان ندخلوا في ليكريتور غادي تكون عندها دي زيتاب باش يولي الطفل تاعنا يعرف كيفاش يكتب ويحترم مقاييس حروف اللغه الفرنسيه. دونك هنا نتعرفوا دابور على كنا تعرفنا على لي لتر اللي هما الحروف. هنا كاين طريقتين. كاين لي لتر ماجيسكول ولي لتر مينيسكول. لي لتر ماجيسكول اللي هما الحروف الكبيره داكوغ ولي لتر مينيسكول اللي هما الحروف الصغيره. نفس الشيء هادو لي لتر ماجيسكول ينكتبوا بطريقتين soit en script soit en cursive. نفس الشيء la même chose pour les lettres minuscules, ça s'écrit de deux manières, soit en script soit en cursive. ملاحظة هنايا les lettres majuscules وقتاش نستعملوهم في بداية الجمل بصفة عامة. ولا كي يكون باغ اكزومبل عندنا اسم انسان باغ اكزومبل امين ولا ايناس ou bien n'importe quel prénom. دونك كي نكتبوه ولو كان حتى يكون في وسط الجمله نكتبوه بالحروف الكبيره اللي هي لا ماجيسكول ولا اوسي اللي هما اسماء الاعلام باللغه العربيه اسماء البلدان ولا اسماء القارات اكسيتيرا اسماء الكتب المشهوره ولا لي زوفر هادو نكتبوهم en majuscule. Ou généralement, on écrit la majuscule au début d'une phrase. Ça veut dire quand on commence à écrire une phrase, الأول كلمة الحرف تاعها خصها يكون en majuscule. ما نقدروش نكتبوا la première phrase نكتبوا بداية الجملة وما نكتبوش الحرف الأول majuscule. Ça c'est faux. Toujours on commence par une majuscule. Je continue. Donc هنا عندنا l'écriture en script comme vous voyez ici اللي قلنا كتابة الكتاب اللي هي الكتابة المتقطعة. Vous avez toutes les lettres. Ici vous avez en script mais en minuscule. وهنا في الأخير عندنا en cursive اللي هي كتابة الكراس. هنا تاني عندنا les lettres majuscules وهنا عندنا les lettres minuscules. donc généralement كما ذكرت في الحين قلت انا الكتابه تاع الكتاب هي généralement pour lire للقراءه parce que généralement les livres ils écrivent d'une manière هكا بهذه الطريقه. donc باش نتعرفوا على هاد الحروف ولا نقراو مليح خصنا نتعرفوا على l'écriture en script et l'écriture en cursive اللي هي خصنا نتعلموها للكتابه على الكراس. خصنا نتعلموا نكتبوها على الكراس. دونك هذا هو الفرق ما بين l'écriture en script et l'écriture en
كورسيف. دونك نتمنى نكون فدتكم في هذه المراجعه، وان شاء الله تكون نتائج الاولاد تاعنا واولادكم يا رب باذن الله تكون مرضيه، ويحققوا ان شاء الله واحد النجاح احسن من الفصل الاول. وما تنساوش تشتركوا معنا في القناه وتفعلوا الجرس، ديروا ابوني اي فو بارطاجي لو ماكسيموم باش هكا توصل لكامل الناس وكامل الناس تستفاد من هذا لا فيديو ان شاء الله. وشكرا على المتابعه، والى فيديو اخر ان شاء الله. شكرا.